اڙي منهنجي يار مٺل جي هيء حالت ڪئي اٿن. مٺل ڏي حال حوال. يار معاف ڪجانء. اڙي اڙي نڀاڳا ڇا سڄو وڍيو پيو آهين ڇا؟ جاٿي تو هٿ رکائين ته رن زال وارا رنگ ڏا اڙي هيڏو سارو آن شرم نٿو اچئي. ٻڏي نه ٿو مرين، رڙيون ٿو پيو ڪرين. هيتريون دوائون کاڌيون ٿي، هيتريون دوائون. اي نڀاڳا، اڃا به روئين ٿو؟ ڀلا اڃا سور اٿئي ڇا؟ ادا حوالي، سور ناهي، درد آ درد. هن اهو ته ٻڌاء، ڀلا سور ۽ درد ۾ ڪو فرق آ ڇا؟ مطلب ته جيڪو ڏاٺ ۾ ٿيندو آ، اهو سور هوندو آهي. ۽ جيڪو چيلهه ۾ ٿيندو آ اهو درد هوندو آهي ائين نه؟ نه ادا اڃا ڳجهارت بچي آهي. ظالمن مون کي ڏاڍو ماريو آ. سڄي پنڊال ۾ ڍڪائي ڍڪائي ماريو اٿئون. ڪي لت هنئي، ڪي مڪ هنئي، ڪي ٿڦ هنئي، ڪي ٿڪ هنئي. اڙي ٻيو ته ٺهيو. جيڪي پڄي نه پيا سگهن، اهي پري کان به آء ڀونڊا پيا ڏين، ڀونڊا. ڇا ته سائين ماڻهن کان جو هيڏا پيسا وتا هئي ته اهو پروگرام نه ڏسندا ته اندر جي باهه ته ڪڍندا نه. شڪر ڪر شڪر ڪر جو مون تنهنجي پروگرام جي ٽڪيٽ نه وڌي نه ته مان ته مڪون هڻي هڻي ڍڍ ڦيهي وجهايان. ٽڪيٽ وٺڻ کان ته هيئن پيا پيسن ۾ هٿ وجهو. ۽ فنڪار گهرائڻ لاء ٻروپو چڙهيو. اڙي فنڪار نه هوندو ته اها جٺ ته ٿي اٿو نه. ادا حوالي پيسا ته پئون پوء ڦري کڻي ويا. مان ته رڳو پائي ڪمپيئرنگ جو شوق پئي پورو ڪيو آهي. ۽ ٻيو ته ڦري ايڏو پيار مان ايڏو چاهه مان مون سان پئي ڳالهايو جو منهنجي دل ڪڙڪي پئي. اڙي مان هن جي مٺڙين مٺڙين ڳالهين ۾ اچي ويس. هلڙي بندوق جو ٽڪاء ۽ مفت ۾ بغير پئسن جي مان به آئي ڪمپيئرنگ شروع ڪري ڏنم. ان ئي هٿ ۾ مون کي مائيڪ هئي. آها! اڙي مون کي ڪهڙي خبر ته هيء ايڏي وڏي ٺڳي ڪندو. اڙي هاڻي چڱو رو نه نڀاڳا رو نه. توکان وڌيڪ دل جو ڪمزور مان هان. تون جيڪڏهن روئندين نه ته پوء مان به روئي مري ٿو سان. ڏسين نه ته منهنجون اکيون ڀرجي آيون آهن. اڙي هيڏا سارا ڍوم روئين ڇو ٿو؟ تو ته سائين پري جي عشق ۾ پاتر کاڌا آهن. چريا! عشق ۾ موچڙا کائڻ ته خوش نصيب ماڻهن جو ڪم آ. اڙي روئان ان جي ڪري ٿو ته چلڪڻي به مون کان پڇڻ نه آئي. اڙي جڏهن هوء بيمار هئي ته مان پنهنجو الهه تلهه کپائي به هن جو علاج ڪرايو. وڏي اسپتال پرائيويٽ اسپتال مان پر هوء مون کان پڇڻ به ناهي آئي. اڃا نه آئي. هيڏي عقل جا انڌا موچڙا ته کاڌا ٿي ڦري جي عشق ۾ وري ڏوهه چلڪڙي ڏي ڇو ٿو ڏين. بابا اهڙي بي وفا سان پنهنجي ياري ئي ٺيڪ ناهي. چڱو مان هاڻي هلان ٿي. چڱو ماشاء الله. هلي بندوق تنهنجو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.